صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا أين حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد نعرہ تکبیر اللہ اکبر علی دے خالق دا نام بلند آواز نال چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی نعرہ حیدری یا علی خلا کے کائنات تواڈا ٹرایا منظور فرماوے میرے بزرگاں دی اے پھوڑی سرکار قائم آل محمد اپنے دربار وچ منظور فرماون بس دے رہنو ویڑے آباد رہنو گھر جتھا ذکر حسین ہوندا ہے قبلہ میں بالکل مختصر ٹائم وچ نوکری عرض کرے سا مینوں احساس ہے پورا پورا تساں تواڈی بڑی مہربانی ماشاءاللہ بہت خوبصورت سن رہے ہو میں نوکری شروع کرنے لگا قبلہ آیا تھا کائنات میں وہ عاشق حسین سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ زندہ ہو کائنات میں وہ عاشق زندہ ہو سلامت آیا تھا کائنات میں وہ عاشق حسین بس ذاکروں میں نام لکھانے کے واسطے سبحان اللہ سبحان اللہ آیا تھا کائنات میں وہ عاشق حسین بس ذاکروں میں نام لکھانے کے واسطے لکھ کے قصید خلد بری میں چلا گیا مولا علی ولی کو سنانے کے واسطے اللہ تعالیٰ سلامت رکھے آباد رہو زندہ و سلامت رہو کروں گا بات ہمیشہ حدود کے اندر کروں گا بات ہمیشہ حدود کے اندر کہ دین بند ہے جیسے درود کے اندر کروں گا بات ہمیشہ حدود کے اندر کہ دین بند ہے جیسے درود کے اندر علی کے نام کے نعرے وہی لگاتا ہے حلالی خون ہے جس کے وجود کے اندر اچھا کر کے حیدری زندہ و سلامت زندہ و سلامت سبحان اللہ بہت شکریہ بہت مہربانی شاعر اہل بیت شاعر آل عمران قبلہ میرے بھائی شوکت رضا شوکت صاحب بہت خوبصورت پڑھ گئے ایک ربائی قبلہ میں آپ کی نظر کرنے لگا ہوں پوری توجہ رکھائی سے تشریف فرماؤ علی سے بغض بھی ہے اور حج کی خواہش بھی پوری توجہ رکھنا حسین کا سب قبلہ علی سے بغض بھی ہے اور حج کی خواہش بھی عبادتوں کا بھی کوئی اصول ہوتا ہے علی سے بغض بھی ہے اور حج کی خواہش بھی عبادتوں کا بھی کوئی اصول ہوتا ہے علی کی جائے ولادت سے انحراف تو کر میں دیکھوں حج تیرا کیسے قبول ہوتا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بڑی مہربانی ماشاءاللہ تو صاحب بہت خوبصورت سن دے پئے واہ واہ علی کو اللہ علی بڑھایا ہے نہ میں بڑھایا ہے نہ تیں بڑھایا ہے واہ علی کو اللہ علی بڑھایا ہے نہ میں بڑھایا ہے نہ تیں بڑھایا ہے پکڑ کے بازو غدیر خمتے نہ میں دکھایا ہے نہ تیں دکھایا ہے علی کو کعبے دے این سینٹر نہ میں لہایا ہے نہ تیں لہایا ہے عقل دے اندے اے بغض ہے درد دل دے اندر تے کیوں بسایا ہے علی علی ہے علی دے صدقے جہان اندر چراغ بل دن خبر نہیں تے کیوں علی دے بوہے تے تیں جے کتے ہزار پل دن بڑی مہربانی بڑی مہربانی جی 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 زندہ ہو سلام بے شک علی علی سارے جواب دو
علي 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 علیکم اللہ علی بنایا ہے نہ میں بنایا ہے نہ تیں بنایا ہے پکڑ کے بازو غدیر خمتے نہ میں دکھایا ہے نہ تیں دکھایا ہے علیکم کعبے دے این سینٹر نہ میں لہایا ہے نہ تیں لہایا ہے عقل دے اندے اے بغض ہے درد دل دے اندر تیں کیوں وسایا ہے علی علی ہے علی دے صدقے جہان اندر چراغ بل دن خبر نہیں تے کو علی دے بوہے تے تیں جے کتے ہزار پل دن علی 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 آئے علی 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 آئے علی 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 آئے علی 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 آئے علی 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 آئے علی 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 آئے ماشاءاللہ سارے علی نو امام بن کے اس ویلے رات دے تین بج کے 35 منٹاں دے بھی تشریف فرماؤ اس تاجر تانوں علی علیہ السلام ہی دے سن جے جے علی نو اپنے امام بن دے ہو دوویں ہاتھ بلند کر کے پوری طاقت نال نعرہ علی زندہ ہو سلامت رہو علی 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 شجر و حجر بحر و بر دیکھ سارے ہر جائے علی دے پہ لگ دین نارے علی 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 شجر و حجر بحر و بر دیکھ سارے ہر جائے علی دے پہ لگ دے نگارے شجر و حجر بحر و بر دیکھ سارے ہر جائے علی دے پہ لگ دے نگارے دکھیا دلا کو بھی ملدا کرارے نام علی دے نال جگتے بہارے گلشن دا ہر گل تے آدی ہس ہس کے ہر ایک کلی علی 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 سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ سارے جواب دو پوری طاقت دو بڑی مہربانی بڑی نوازش میرا پیر علی تیرے ذہن وچ کیویں آوے کیوں جتھے انسانی سوچ ختم ہوندی اوتھے مقام علی شروع ہوندا ہے زندہ و سلامت رہو آباد رہو میں اپنے ذہن دے مطابق تیری میرے ذہنی چاہیے میرے پیر دی شان میں عرض کریں دا پیر دی ٹھوکر نالے مردے جواوے نال اشارے جیڑا سورج والاوے اللہ تو سلامت رکھے میں نوکر تو اڈا بے شک تسا تھکے ہوئے مگر تھوڑی جی توجہ کرو تھوڑی جی توجہ کرو پیر دی ٹھوکر نالے مردے جواوے نال اشارے اور سورج والاوے نبی تو بھی پہلے جیڑا عرشات جاوے رب والی جاتے بے کے ہاتھ بھی ملاوے علی تے دردی جے کیتی گدائی او بڑ گئے ولی علی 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 اڑ نعرہ زندہ ہو سلام سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بسم اللہ سبحان اللہ
میرے من اللہ اللہ تواڈی زندگی کرے اے میرے بڑے واجب الاحترام چچا جان غلام عباس نوتک صاحب دے فرزند میرے بھائی تشریف لائے میں چونکہ میری یہ بزرگاں دے بعد پہلی حاضری ہے سندھ دی سرزمین تے میں چونکہ اسا چونکہ سید پرستا میں سید پرست پیو دا پتر ہاں سبحان اللہ میرا دل ہے کہ میں کلندر دی نگری چاہ کے سائیں دے حضور دو شیر ہدیہ عقیدت پیش کر کے دعا گنا نا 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 اس طرح جڑے کلندر دے دیوانے بیٹھے ہو دوویں بلند کر کے نعرہ ہے ہاری دمبست کلندر علی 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 دمبست کلندر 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 اے ساری جے کلندر پاک دا مرید تشریف فرماؤ پوری طاقت نال بولو بولو صحیح سردار کلندر نبی آدھا ناصر علی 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 ہے طاہر و اطہر علی علی بے مثل بہادر علی علی خالق دا گھر بھی آدھا ہے خیبر دا در بھی آدھا ہے دم مست کلندر علی علی دم میرا دل ایک مسا اور پیش کرے دا دم مست کلندر علی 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 دم مست کلندر علی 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 دم مست کلندر علی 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 ہے نفس پیغمبر علی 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 ولی آدا افسر علی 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 ہے بہتر برتر علی علی جے ویلے قبر چ جایا ہے یو برد اٹھا کم آیا ہے دم مست کلندر علی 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 دم زندہ ہو سلام جی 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 علی علی سارے جواب دیو علی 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 یا علی یا علی مدد حق زندہ ہو سلامت رہو قبلے دے پیار والے بندے دل کردا ایک مصرا ہور پیش کرا دم مست کلندر علی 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 دم مست کلندر علی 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 دم مست کلندر علی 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 دم مست کلندر جڑے بیٹھے ہو یا کھلوتے ہو تانوں کلندر کبریا دا واسطہ پوری طاقت نال بولو بولو صحیح سردار کلندر ما تقدیر تقادر علی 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 سرور دا برادر علی علی اے وارث ممبر علی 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 حق سچ دی گال سناواں جد کھاندے ہاں او دا گاواں گے دم مست کلندر علی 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 اللہ تانوں سلامت رکھے آل محمد تانوں وستا رکھے ہو گئی میری نوکری میرے بزرگ فرمیندے ہوندے ہن ذاکر بھاویں فضائل دا معراج کرا دے دے
مگر جڑی شام چ آندی ہے نا اس دی حسرت رومن دی ہوندی ہے رباب کہتی تھی کوئی ڈھونڈ کے لا دے مجھ کو اللہ تعالیٰ سلامت رکھے میں اس سین دا ذکر تھوڑا جا پڑھن لگا جن متعلق حسین ارشاد فرمے دن جڑے گھر سکینہ تے رباب نہ ہوئے مینوں گھر چنگا نہیں لگدا رات گزر چکی ہے بلکہ میں اس سین دا ذکر کریں نا تھوڑا جا جن دی زندگی تھوڑی آئی تے دکھ ڈھیر آن رباب کہتی تھی کوئی ڈھونڈ کے لا دے مجھ کو کھو گئی ہے میری بچی انہی دیواروں میں آل محمد تو انو اس غم دے علاوہ کوئی غم نہ ڈے وے نہ مار سکینہ کو تماچے شمر نہ مار سکینہ کو تماچے شمر احساس یتیمی ہی بڑی سخت سزا ہے قرآن ہر حال دے وچ کرنا یتیم دے پیارے کو اپنے ماں پیو یاد نہ کرو پیار دائز میں سکے جا اللہ تعالی تو راضی ہو قرآن ہر حال دے کرنال یتیم دے پیارے کو اپنے ماں پیو یاد نہ آوڑ کر پیار دائی جیسے اظہار وہ کی تشمر نے پیار سکینہ کو گئے زخمی رخسارے جنی شمر دے پیار تو کئی واری پتھرا تے منہ دے تواڈے آکھن تے میں ول پڑدا کوئی روے یا نہ روے یو منگو وی دعا شالا قتل دے ویلے دھی پیو دے کولنا صدقے سادات گئے سادات تشریف فرماؤ جی میں پڑھتا ہر سید دے دل دا درد ہر مومن دے دل دا درد بہو ظلم کیتے نشمر کمینے پر اے نا ظلم کرے دا مقتول دے سامنے قتل دے ویلے اودی تھی کو جھڑکنا اللہ میری نوکری ہو گئی ستا قدمہ تے کھلو کے پیو نو کسدا ڈٹھا پھر 1452 میل دے رستے چپ نہیں کیتی بس اوہ ویلا چپ کریں دی آئی جڑے ویلے جناب سجاد دے کول دروازے تے آ گیا دی ویر شام وچ ہوا نہیں گلدی سجاد فرمیندے نے بھیڑ گل دیتا ہے مگر سا کو نہیں لگ دی اچھا بھی اے سویرے سویرے اے پکھین ویندے نے اے کن ویندے نے رو کے آدے نے بھیڑ اپنے آبو دانا دی تلاش چ ویندے نے اچھا بھی رے شام نو ان ولدے نے اے کن آدے نے بھیڑ اپنے گھر نو ویندے نے رو کے آدے نے سجاد
رو کے آدھے ان بھین اپنے آبو دانا دی تلاش جوین دین اچھا ویر شام ان وال دین ایک ان دین بھین اپنے گھران دوین دین رو کے آدھے ان سجاد اصا بھی کڑا اپنے گھران دوین سو جناب سجاد آدھے ان بھین سارے ہو ولنا ہے مگر دل لے چاہ دے ہم تے نہیں ولنا اقرار جناب سجاد فرمیندے میں مر ونجا میں ڈٹھا ہے میری بہن کڑائی زندان دی اس نو کری جویں دی ہے کڑائی زندان دی اس نو کری جویں دی ہے آخر اس نو کری ج گئی ہے چھوٹی جی سل چاہ کے آ گئی سر تلے رکھ کے لیٹ گئی ہے رو کے آ دیے بابا شام دے امیرا دیا دیا تکیا دے ستیا پیا بابا ویکھ لے میں سل دا سہارا بنا کے ستی پی ہاں زندہ سلامت رہو آباد رہو جناب سجاد فرمیندے سکینہ نیندر نہیں آدی لوگ آدھی امیر بابے دا سینا نہیں ملدا نہ نیندر آدھی امیر ایک احسان کر مینو بابا بڑھ کے اپنے سینے تے سما آ میری بھین قبلہ سینے تے سمایا سکینہ آدھی امیر پیو بڑھ کے سینے تے سمائے ایک اور احسان کر میرا بابا مینو کہانی سنے دائی اج مینو کہانی سنا بھیڑ دا مدہ چم کیا دن بھیڑ ایک بادشاہ آئی اپنے ملک تے ڈاڈا سونا وسدا پیا آئی براوا پترا دے نال اس دی رعیت نے اس تو وطن چھڑا دتا ایک جنگل وچ لے آ کے اس دے برا مار دتے اس دے پتر مار دتے اوندا سر تن تو جدا کر دتا اوندیاں بھیڑا دی چادر لا لیاں روندی روندی سینے توڑ کے سامنے آ کے ہاتھ جوڑ کے آ دی ویر مینوں میریاں کہانیاں نہ سنا اے تا میرے بابے غریب دی کہانی ہے صدقے زندہ ہو سلامت رہو ہو گئی میری نوکری دو بینڈ میں پڑھ لیں سر زندہ نہیں چاہیا سینڈرو پرواز کر گیا اللہ جانے کی میں کفن دیتا سو کی میں غسل دیتا سو بہدا بہدا بلا تشبیح زمین تے بیٹھائی رو کے آدھے بھبی اماں میری بیڑ دا میت میرے ہاتھا دے رکھو شاعرہ دے چائی میت سجاد سکینہ دی ایویں لکھے آئے کلون ماوا کی تے بے واس وین زندان دے وچ اکبر دیا پھوپیا سجاد غریب دی غربت دے میں کہنے حال سناوا بدا پوچھ دائے پیوں دے قاتلہ تو کس بھیڑ دی قبر میں نو غریبا والا قبرستان دو حسین دا صدقہ تھوڑا جا حوصلہ کرو ہو گئی میری نوکری بلا تشبیح میت چاہ کے بازار ہی چاہے سجو کھبیو مسلمان لنگ دن اس پاک مجلس کا سمجھ جناب سجاد نال کوئی گل نہیں کرتا آخر روندیا سجے ڈٹھا کھبے ڈٹھا رو کے آدھے مسلمانوں میں سید ہوں تے موئی ہوئی
شرما کے کیوں رو دے پئے ہو حسین دا صدقہ شرما کے نہ رو تاریخ پڑھ کے دیکھنا جناب سجاد نے کسے گل نہیں کیتی ایک ضعیف عورت کو ودیے ٹیک کیا دیے تیرے لباس تو معلوم ہوندا تو شامی نہیں اے بچی بیمار رہی پرمندر مر گئی ہے جڑے سنیا مر گئی ہے دو قدم پیچھے ہٹ کے ٹیک کیا دیے جے مر گئی ہے تے کفن کیوں نہیں پیندا سجاد رو کے آ دن کفن پیندی نہیں آدی ہے میں دیا بے کفن پیو دی تہی میلا پٹا چو کفن دی جائے پوائی ایتا کفن پی دی بارت دور میں گھنے آسا حضرت آبا نے چم چم کے پیلا پیڑ اجڑی کوئی آگا حضرت آبا نے چم چم کے پیلا پیڑ اجڑی کوئی آگا حضرت آبا نے دور میں گھنے آسا ٹھیر غریبان قبرستان جائے قبر کھٹی ہوئی ملی حیران کھلو دے جبلا کیوں ایک میں یہ والا لاؤں دے بیا جھلن والا ہوں دے حیران جو کھلو دے دو حد نمدار سجاد میری دی میں نو جانے میں کربلا لے ونجا میرے سینے تے سمدی آئی ڈاڈی رول گئی ہے قبر بنائی اللہ جانے کیا خیال ہے اس قبر دا نشان مٹا چھوڑا سا حسین دا صدقہ بھیجا بھائی بھیجا اللہ جانے کیا خیال ہے اس قبر دا نشان مٹا چھوڑا سا زندہ رہ جائے دیوال ٹکر ماری سا سین پوچھا سجاد بیل تا بندہ کیتی رہی جی بھی اما سونی قبر بنی ہو سی جی بھی اما مگر میں قبر دا نشان مٹا چھوڑے رو گیا دن سجاد قبر دا نشان کیوں مٹائی سید رو کے آتا ہے تھوڑے سنگر بالا پتر دا ہے ایک ہی ہے غیرت سید آدی تھوڑے سنگر بالا پتر دا ہے ایک ہی ہے غیرت سید آدی مطا اتوی نیزے لے آور کیا دائے تنے سگر بالا پتر دائے ایک ہی ہے غیرت سیدہ دی تنے سگر بالا پتر دائے ایک ہی ہے غیرت سیدہ دی مطا اتوینے دلے تھوڑا جا حسنہ حسین دا صدقہ جڑا بندہ ہڑتے رونا میرے پاسے دیکھنا کوک مار کے رونا ہے جی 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 تھوڑے سگر بال پتر دا ہے ایک ہی ہے غیرت سیدہ دی کوک مار کے رونا ہے سیر پجا سجاد اُڑ کے آدھر دے کوک مار کے پہ رونا ہے سیدہ رو کے آدھے بھوپی اما آپ انصاف کرو مسکین جدا کوئی مر جاوے اُدھے زیور سارے لائے اُدھے زیور سارے لائے اُدھے ہاتھ رسیاں اُدھے گل رسیاں